السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی جناب عالی۔ سفر کروں تہاکوں ݙسوں سہی کہ راجدھانی دے وچوں خبراں کیا ہن۔ راجدھانی دے وچ موسم کھل ڳئے، گرمی بدرا چلدا پئے۔ باقی معاملات راجدھانی دے وچ اڄ کل پی ٹی I اپݨے معاملات اچ رجھی پئی ہے۔ 27 ستمبر دی کال ݙتی ہوئی ہے، اپوزیشن متحد بݨ ڳئی ہے۔ انہاں نے وی پارلیمان دے اندر ہک واری ول کردار ادا کرݨ دا آکھ ݙتے کہ جی ہک مٹھ تھی کے کردار ادا کریسوں۔ تے باقی خان صاحب نال میل ملاقاتاں شروع تھی ڳئن۔ انہاں دے ہمشیرگان دا کل انہاں دی ہمشیرہ دی ملاقات تھئی ہے۔ تے ہݨ 27 ستمبر کوں کیا تھیندے، ایندے اتے تجزیے تبصرے جاری ہن کہ 27 ستمبر کوں شاید ٻہوں وݙا انقلاب ہک واری ول پاکستان تحریک انصاف گھن کے آندی پئی ہے۔ اے انقلاب جیڑھا ہے، ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ایندے اتے تجزیہ کار لکھدے پئن، ہلیندے پئن، ڳولیندے پئن۔ لیکن سوشل میڈیا دے محاذ دے اتے ہک تاں سرحد یونیورسٹی دا واقعہ، ݙوجھا ہری پور والا واقعہ، او زیادہ ڈسکس تھیندے پئن۔ صوبے دا جیڑھا مدعا ہا، او ہݨ آہستہ آہستہ پچھوں تے ویندا تھیندے۔ پہلے صوبے دی ڳالھ بڑے زور شور نال جاری تھئی ہئی۔ ہݨ ڈیلی اکا دکا مذاکرے مباحثے تھیندے پئن۔ اوہے لوگ جیڑھے پہلے متحرک ہن، خاص طور تے لاہور دے وچوں میاں عامر صاحب ہن یا استحکام پاکستان پارٹی ہے، او بڑی متحرک ہئی تے انہاں دا تحرک جیڑھا ہے ہݨ کتھائیں مٹھا ویندا تھیندے۔ لڳدا ایویں ہے کہ ہݨ جیڑھی صوبے دی ڳالھ جیویں زور شور نال شروع تھی، اونویں کہیں سوچ سوچ کہیں دٻیا تے او شروع تھی ڳئی، لیکن ہݨ او سوچ ول کتھائیں بند تھئے۔ ایں وجہ توں جناب ولدا ہݨ خاموشی ہے۔ البتہ سندھ دے وچ لوگ ری ایکٹ کریندے پئن، سندھی کاوڑے پئن۔ انہاں دی کاوڑ اے ہے کہ سندھ کوں کہیں صورت وچ او تقسیم نہ تھیوݨ ݙیسن۔ ایں سارے مدعے دے وچ جیڑھا اصل معاملہ ہا، صوبے جیڑھے جنہیں کوں چاہیدے ہن، سرائیکی صوبہ جیندی ڈیمانڈ عوامی سطح تے موجود ہئی، پارٹی وی، ٻہوں ساریاں پارٹیاں جیڑھیاں ہن، خاص طور تے پارلیمان دے وچ پارلیمانی سیاست کرݨ والیاں تمام پارٹیاں، بلکہ کوئی ہک جماعت وی ایسی کائنی جیڑھی سرائیکی صوبے دی مخالف ہووے یا پنجاب جیکوں ناں اوکوں جو وی ݙیون، جنوبی پنجاب ݙیون یا کجھ آکھن۔ ایون جیڑھی سخت ترین مخالف آکھو نا، او ہے نون لیگ۔ نون لیگ وی مخالف کائنی۔ سندھ دے وچ نون لیگ دے صدر وی، جنرل سیکرٹری وی اینجھے سخت بیانات ݙتن جو تہاݙی سوچ ہوسی کہ سندھ کوں کہیں صورت وچ تقسیم نہیں کیتا ونڄ سڳدا، نہ اپنا امکان۔ لیکن ایں ساری کہاݨی دے وچ جنہیں لوکیں دا اصل مدعا ہا، جنہیں دی ضرورت ہئی، انہیں دے صوبے دی ڳالھ کتھائیں تھئی کائنی۔ لڳدا ایویں ہا کہ اے سارا کجھ سرائیکی صوبے دا جیڑھا کیس ہا، اوکوں ایݙے اوݙے کرݨ واسطے اے نواں ہک گڑے مردے انہاں نے اکھاڑے ہن کہ جی ایڈمنسٹریٹو یونٹ بݨائے ونڄن۔ بھئی، ایڈمنسٹریٹو یونٹ تاں موجود ہن، تحصیل ہوون، ضلع ہوون، یونین کونسلاں ہوون، اے تاں ہن پئے۔ اگر گورننس the issue ہے، ایڈمنسٹریشن the issue ہے، تاں اوکوں ایڈریس کیتا ونڄ سڳدے، لیکن نہیں۔ اصل ڳالھ حقوق دی ہے۔ ظاہر ہے سندھی اگر چیخدے پئن، سندھی اگر ہک مٹھ تھی ڳئن، بھاویں او کہیں وی جماعت دے ہوون، ماسوا مہاجریں دے، ایم کیو ایم والیں دے، باقی تمام سندھی ہک مٹھ ہن۔ کہیں صورت وچ نہ او انج صوبہ بݨݨ ݙیندن، نہ ہی او کراچی کوں وفاق دے زیر انتظام ݙیوݨ دے خواہش مند ہن، تے نہ ہی او ݙیسن، نہ او ݙیوݨ چاہسن، چاہے جو کجھ تھی ونڄے۔ اساں سرائیکیں دی جیڑھی ڳالھ ہے، جیڑھا لیجیٹیمیٹ ڈیمانڈ ہے لوکیں دی، اوندے اتے الیندے نہیں۔ لوگاں نے کجھ معقول ایں دوران، اے جیڑھا کجھ ہݨ حالیہ صوبے دی بحث چلی ہے، اوندے وچ کجھ آوازاں ہن جنہاں نے اے آکھیا اور برملا آکھے کہ جناب، جتھاں لیجیٹیمیٹ ڈیمانڈ موجود ہے، آئینی طریقہ کار دے تحت اتھاں معاملات موجود ہن، آئینی طریقہ کار اختیار کریندے ہوئے صوبے قرارداد پاس کر چکے ہن، تے سینیٹ وچ باقاعدہ بل دو ترہائی اکثریت نال بل پاس تھی چکے بہاولپور جنوبی پنجاب دے ناں دے اتے، تاں بݨاؤ صوبہ۔ تہاکوں کنے منع کیتے؟ کم از کم ابتدا تاں کرو، ول ونڄ کے اڳوں تہاݙی ڳالھ کوئی ٻیا سݨسی، تہاݙی کوئی دال ڳلسی۔ اے جناب، کجھ لوگاں دا خیال اے ہا کہ اے جتنا وی آوازاں آندیاں پئین یا اے ہݨ جیڑھا منصوبہ یا پروجیکٹ گھن کے آئن جیڑھے لوگ، اے بنیادی طور دے اتے او قوتاں ہن جیڑھے ایں وسوں دے، ایں ملک دے وسائل تے اکھ رکھی ٻیٹھن۔ انہیں کوں عوام دا کوئی ݙکھ درد کوئی نہیں۔ اصل جیڑھا درد ہے، اصل جیڑھا انہیں دے مطمح نظر ہے، او اے ہے کہ اے وسائل موجود ہن، انہاں وسائل دے اتے کیویں اپݨا قبضہ برقرار رکھیا ونڄ سڳے۔ اصل اچ اے سارا کجھ، اے سارے منصوبے ایویں لیکے ڳئے۔ پچھوں کہانی اے ہے۔ اے ہے جناب صورتحال احوال۔ راجدھانی دے وچ باقی کوئی ڳالھ کائنی تھیندی پئی، باقی صوبے شوبے تے جیڑھا شور آ، کم از کم وفاق دی سطح تے تاں آکھ سڳدے ہیں کہ ہݨ اتھاں بالکل، کیونکہ نون لیگ نے، احمد خان نے کل تک میرے سے آ کے آکھ ݙتا کہ جناب صاحب تے نواز شریف صاحب نے صوبے دے معاملے اتے خاموش رہوݨ دا آکھ ݙتے۔ ایندا مطلب اے ہے کہ کوئی صوبے شوبے نہیں بݨدے پئے۔ ویسے وی کہیں ہک دوست نے ہک ایں حکومت دی، ایں سیٹ اپ دی، بلکہ ایں حکومت دی نہیں بلکہ ایں سیٹ اپ دی ہک طاقتور ترین شخصیت کوں پچھا کہ جی اے جیڑھا اڄ کل صوبے دا شور مچا ودے، اے تہاݙا کیا خیال ہے؟ ایندے وچ کوئی حقیقت ہے یا کوئی ایں طرح دا کوئی مقتدرہ کرݨ ویندی پئی؟ میں آکھیا کوئی نہ، ایں طرح دی کوئی ڳالھ کائنی۔ ظاہر ہے اے صوبے اوں ویلے تک، میں آکھیا، نہیں بݨ سڳدے جب تک تمام سٹیک ہولڈر راضی نہ تھی ونڄن۔ مطلب جیویں کالا باغ ڈیم دا مدعا ہا، ایویں ہی ایں صوبے دے مدعے کوں بݨا ݙتا ڳئے۔ تمام قوتاں ایں ساری صورتحال دے وچ، کالا باغ ڈیم تے صوبے دے معاملے دے وچ ہک فرق ہے۔ او فرق اے ہے، کالا باغ ڈیم دی مخالفت ہر کہیں کیتی ہے، سرائیکی صوبے دی مخالفت کوئی کائنی کریندا پیا۔ اے ہے جناب صورتحال احوال۔ باقی حال حویلہ خیر خبراں ساڳیاں ہن، کٹھے ہیں۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں، ایں ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ رب سوہݨے دے حوالے۔ تاں اے تساں بھاویں فیس بک تے ݙیکھو، بھاویں یوٹیوب تے ݙیکھو، بھاویں ٹک ٹاک تے ݙیکھو، بھاویں ایکس تے، اتھاں تساں ایکوں شیئر لازمی کرݨا ہے۔ کوئی سوچ صلاح وی ہے، او وی ݙتی کرو کہ اساں ایکوں کیویں بہتر کروں۔ رب سوہݨے دے حوالے۔